بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا ربا محمد و آل محمد، عجل فرج قوم آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ عظیم عبادت، کافی مجمع، بآواز بلند صلوات تلاوت فرماؤ سارے عزادار۔ دعائے وارث شہنشاہ، تہاݙے اس مقدس مقام تے ٹریا، قبول فرماون۔ آمین۔ ہر بندے دا حق بݨدے آکھے، سارے دعاواں دی قبولیت دا نام ہے مجلس حسین۔ اللہ ذکر پاک دے صدقے بانیان پرخلوص اہتمام پاک دربار اچ قبول فرماوے۔ 14 دا عظیم خالق بانیان دی توفیقات اچ اضافہ فرماوے۔ جتنا عزادار جتنا قدم چل کے بارگاہ اچ آیو، اللہ تہوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ وطن آلے آمین آکھی کرو۔ جیڑھی دعا کسے مقام تے قبول نہ ہوندی ہووے، امام حسین دی مجلس اچ قبول ہوندی ہے۔ ذکر حسین دے صدقے ملک صاحب دے مالک نیک مقاصد پورے فرماوے۔ جو مومن بے اولاد ہن، حیاتی آلے ماتمی پتر ݙیوے۔ جو مرحوم ہن، اللہ درجات بلند فرماوے۔ پہلی اور آخری یہ دعا ہے، مالک تہاݙے ساݙے 12ویں شہنشاہ دا ظہور فرماوے۔ دعا دی قبولیت واسطے جتنا جناب دے ذہن اچ آل محمد بلند ہن، اتنی بلند صلوات پڑھو سارے۔ صرف اور صرف حاضری، بہت بڑا طویل سفر کرݨے۔ مالک اللہ تہاکوں عزت ݙیوے۔ ابتدائے ذکر پاک ہے، تھکے وے تاں بلند آواز نال صلوات تلاوت فرماؤ۔ اللہم صلی علی محمد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين، بلند تر صلوات۔ مہربانی بھائی۔ وعلى سيدة الجليلة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا والمغضوبة جهرا، سيدة النساء العالمين، اکھاں بند کر کے صلوات۔ آئیاں چہلم کرݨ بھراواں دا۔ ہے کر چھوڑ۔ ترائے بھیݨاں قید نبھا کے اوکھیاں لتھیاں محملۃ اکبر دے شہر۔ مالک رنگ لاوݨے۔ کوئی انتظار نہیں۔ اللہ تیرا پرسہ قبول فرماوے۔ واہ واہ۔ اوکھیاں لتھیاں محملۃ اکبر دے شہر۔ تے پر پتہ لڳسی حسین کتنا وݙا غریب ہے۔ جی بابا نوکر۔ اوکھیاں لتھیاں محملۃ اکبر دے سحر۔ لکھ سلام ہے عزادارو۔ میں نوکر بابا۔ اللہ گواہ ہے، سوہݨا بیٹا سݨنا ہے، قبر اچ پتہ لڳسی حسین کتنا غریب ہے۔ میݙے وطن آلے، اللہ گواہ ہے، حسین دا ذاکر آں، میݙا گھر ہے، جھولی چائی کھڑاں۔ دعا کرینداں میݙا اللہ اڄ دے دن دے صدقے شالا بھیݨاں دے ماݨ سلامت راہون۔ مردیاں آلا یار، زندگی دراز ہووے، کاراں ہوون، کوٹھیاں ہوون، بنگلے جائیداداں ہوون، بھیݨ اوہا غریب ہے جیندا دنیا تے بھرا کوئی ناہی۔ تیݙی مرضی جیویں سݨ ملک جی، اللہ گواہ ہے، کہیں بھیݨ دا ہک بھرا ہووے، اوندی دنیا تے تک نہیں پوندی۔ کہیں بھیݨ دے پنج بھرا ہوون، آہدی ہے پنج بھراواں دی بھیݨ آں، بندہ کیڑھا ہے جیڑھا اے نہیں کریندا۔ اللہ گواہ ہے، جیندی غربت میں پیا پڑھدا عام نہیں، او 18 بھراواں دی بھیݨ آئی۔ اللہ گواہ ہے، بھرا عام نہیں، کوئی حسن آئی، کوئی حسین آئی، کوئی عباس آئی۔ واہ واہ۔ تیݙی زندگی دراز ہووے قبلہ جعفری صاحب، کوئی ایسا گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ زندگی دراز ہووے، مر ویندے راہندن بھیݨاں دے بھرا۔ ملک جی، اللہ ڄاݨدا ہے، بھیݨ 40 ݙینہہ ساہوری حویلی نہیں جاندی۔ لوگ آہدن تیݙا بھرا مر ڳئے، دفن ہو ڳئے، قبر بݨ ڳئی ہے، قل خوانی ہو ڳئی ہے، ہݨ تاں اپݨے گھر ول ونڄ۔ کیڑھا اتھے جیڑھا سینے تے نہیں راہندا؟ سرداراں دے پاسے ݙیکھ کے آہدی، نہ رواؤ، اڄاں میں بھرا دا چہلم نہیں منایا۔ اللہ گواہ ہے، چہلم ہوندے 40 ݙینہاں بعد، 1.75 سال بعد آئیاں چہلم کرݨ بھراواں دا۔ ترائے بھیݨاں قید نبھا کے اوکھیاں لتھیاں محملۃ اکبر دے سحر۔ او امیر بندہ ہے جیڑھا اے نہیں کریندا۔ واہ واہ، واہ واہ۔ میں نوکر، بڑی قبولیت والی مجلس۔ آہدا پیاں رڄ رنیاں قبر عباسی اتے، کل شام دے حال سݨا کے، جیندا عاشقی ہائیں کر دفن ہیں او میلا چولا۔ سیادہ دے لٹ پئے ڳئی اے، میں بھیݨ کھڑیاں نال۔ واہ واہ، واہ واہ۔ زیور لے ڳئے۔ ہائے، ہائے تاں کر یار۔ چپ کر ڳئے۔ میں آکھے زیور لتھن، سوکھے لتھے؟ زندگی دراز ہووی، اللہ ڄاݨدے۔ کربلا آلے ٻہوں وݙے کریم ہن۔ ہائے۔ آغا جی، اللہ ڄاݨدا ہے، ہر بندے دا کم ہی نہیں امام حسین دی مجلس وچ آوے۔ ہائے او میݙا اللہ۔ منبر گواہ ہے، گلدستہ مصائب دا تیݙے حوالے کرینداں۔ اللہ تیݙے بھائی جان نیک مقاصد پورے فرماوے۔ زندگی دراز ہووے، جتھاں مجلس ہووے، ہک دن پہلے رسول دی زخمی پاسے آلی دھی، ہائے او میݙا اللہ، ہر عزادار دے دروازے تے جاندی ہے، کنڈے کھٹکا کھٹکا کے آہدی ہے، لوگو، اڳے مسلماناں خالی ولائے۔ بی بی آہدی ہے، لوگاں خالی ولائے، تساں نہ ولائے، کل میݙے ٻچڑے دی فلاں جا تے مجلس ہے۔ جیو پئے۔ اللہ ٻہوں ݙیونے، میں بسم اللہ کراں۔ اللہ ڄاݨدے اس علاقے آلے مجلس مک ویندی، ہر کوئی گھر ول ویندا ہے، ماواں دھیاں نہیں ویندیاں۔ وݙی سئیݨ چھوٹی دا دامن نپیندی اے، ہر عزادار دی ٻہݨ آلی جاہ تے لے آندی، اماں اتھاں فلاں عزادار آ، اتھاں فلاں عزادار روندا ہے۔ اللہ گواہ اے، ݙاݙی دے ڳل ٻاہیں پا کے آہدی، ݙاݙی، اے جو روندن، ساݙے کیا لڳدن، تیݙے بابے دے ماتمی ہن۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی، اماں، ایہ کربلا ہووے نا، ظالم میݙے در نہ لہاوے ہا، کبریٰ دا ݙاݙ۔ آؤ بھائی۔ سوہݨا روندے بھائی، میݙے پاسے ݙیکھیں، جیڑھی اوکھی دعا ہے دل اچ رکھ ٻاہویں۔ اللہ گواہ ہے، اکبر دی جگیر دے ٻنے تے آ کھڑی اے۔ ہائے۔ بھائی جان جابر اڳوں والا ہے، راہگیر مسافر، توں پیدل ٹرنا ہے۔ ہائے۔ ہائے تاں کر یار، اے تیݙے وس دی ڳل ہے۔ اللہ گواہ ہے، سجاد دی رت ودھ پئی ہے، میں تے ایں جگیر اچ پیدل۔ ہائے او میرا اللہ، ہائے کر چھوڑے۔ اللہ گواہ ہے، جابر آہدے مسافر مہاریں، اے جنگل نہیں، ہݨ جنت بݨ ڳئی ہے۔ کیڑھا بندہ ہے ایوب بھرا جیڑھا ہائے نہیں کریندا؟ اللہ گواہ ہے، رو کے آہدے پیدل ٹرݨ دے حکم ݙیندے نے، تیݙے سرداراں دا نام کیڑھا ہے؟ منتظر جیویں، اللہ گواہ ہے، جابر آہدے بسم اللہ الرحمن الرحیم، میݙے مرشد دا نام ہے عباس ابن علی۔ اللہ گواہ ہے، عباس دا نام آئے، موہری محمل اچ عباس دیاں ݙو دھیاں سوار ہن۔ جیڑھی آہدی کوں آکھ ہک دفعہ نہ وت چاوے۔ جیو۔ واہ واہ، واہ واہ۔ زندگی دراز ہوئی، اللہ ڄاݨدا ہے، رووݨ والے لوگو، جیلے پتہ لڳا ہے علی دی دھی کوں پیدل ٹرݨے۔ کیڑھا ہتھ ہے جیڑھا سینے تے آندا، علی دی دھی مٹی تے جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، جابر کوں ونڄ آکھ، اپݨے سردار کوں ونڄ آکھے، دور دیاں وسدیاں، ہائے او بھیݨاں تے ناراض بھرا۔ ماتم دا پرسہ، ماتم دا پرسہ۔ ہائے۔ جݙاں بھیݨ آوے، ہائے، ملکیت وچ نہیں ٹرݨ دے حکم۔ خیر بیٹھا۔ سب کنوں پہلے عباس دی قبر تے جھݨ پئی ہے۔ ہائے تاں کر چھوڑ یار، ہائے تیݙے وس دی ڳل ہے۔ ملک جی، اللہ ڄاݨدے، عباس دی قبر نال جھݨی تے سم ڳئی۔ بی بی آہدی، عباس جاڳ، تیݙے بعد ساکوں بے موسماں لٹانے۔ ہائے او میݙا اللہ، جیڑھی دل اچ نیک حاجت ہے پوری ہوسی، دل اچ رکھ ٻاہویں۔ مالک اللہ اڄ دے دن دے صدقے انہاں ساریاں کوں کربلا و شام دا زوار بݨا۔ او میں صدقے تھی پواں، میں کائنات قربان کر چھوڑاں۔ غازی دی قبر تے جھݨ پئی ہے، رو کے آہدی ہے، ہووی سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ ماتم کر، سوہݨا لڳدا ہے۔ بسم اللہ جرنیل بھرا۔ ہووی سلام مسافر دا، بسم اللہ جرنیل بھرا۔ آئی آں شام دی قید نبھا، ہائے۔ جی۔ جرنیل بھرا۔ حکم کوں من کے میں لہہ پئی آں، ݙیکھ میں ویرݨ ٹردی آئی آں۔ ماتم کر۔ پئی آں، ݙیکھ میں ویرݨ ٹردی آئی آں۔ آ ڳیا ہے میکوں ٹرݨ دا ݙا۔ بسم اللہ۔ بی بی آہدی لٹ پئے ڳئی ہے، تیݙا دین بچ ڳئے۔ اللہ لعنت اللہ۔ ماشاءاللہ، زندہ۔